بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ واقعہ الگیں کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کربلا یا رست، کوفہ یا یعنی کہ عراق ءَ۔ تو آ نیمگا چہ تقریباً ابن زیاد ءَ شروع ءَ 1000 فوجی روان داتگا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مقابلہ ءَ۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو ساتھی استاں، آیاں گوشت، واجہ بیا ما مقابلہ ءَ اسٹارٹ کنیں، ما جنگ اشان چہ اے زیادہ اکا نیاں، ما جو استیں اشان چہ انشاءاللہ اللہ رب العزت مئے ما ہوریں، ما جو استیں انشاءاللہ اللہ رب العزت مارا شمارا جو استیں فتح نصیب کنتیں، بیا۔ تو بلے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وتی ساتھی چے گوشتاں؟ گوشتنتی کہ ناں، ما جو استیں پہلا تلوار چست نہ کنیں، ما پہلا تیر جو استیں یل نہ دیں۔ تو بہرحال، 1000 لشکر تاں، ایشانی تعداد استا 70 ءَ چہ چیزے برز، 75 بھی مکمل نیا، یعنی کہ کمیں تعداد استاں، چک گون تنتے، لوگ والا گون تاں، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وتی برازت گون تاں۔ تو بہرحال جنگ شروع بیت، تیر اندازی شروع بیت۔ 10 محرم روچا یقین بکنے انچیں گمسانیں جنگی بیتا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ معمولی مردمے نہ بیتا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ تلوار کشتا، چکرینگا لگتگی تو 50 50، 100 100 مردم پشتا ٹتگاں، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کرا نیتکگاں۔ تو دوئیں پاسوا چہ تیر اندازی شروع بیت۔ تو آ نیمگا چہ جو یک کمانڈر سربراہ، آئیا وتی سپاہیاں گوشت کہ دگہ جو استیں فوجی جو استیں دستا روان بدے، دگہ فوجیاں بھی جو استیں ابن زیاد ءَ بگو روان بدے، تو اشانی مقابلہ جو استیں مئے ما نبیگیں۔ تو ابن زیاد ءَ 3000، دگہ 4000 لشکر دگہ روان دات اشانی مقابلہ ءَ۔ تو باز مقابلہ ءَ چہ رند ظہر ٹیم اتک۔ تو ظہر ٹیم ءَ بھی جو استیں جنگ جو استیں وقفہ بیت، دشمناں بھی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ پشتا جو استیں نماز ونت، بچارے نماز بھی ونتگے، بلے ظالم بھی بیتگاں۔ تو جنگ جو استیں بیگا لگے، نماز ءَ چہ رند پدا جنگ شروع بیت۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں بازیں نے شہید کنگ بیتاں۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ برازت قاسم نامینیا آ بھی جو استیں شہید کنگ بیت۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وتی کوپگا کو وتی جو استیں دگہ شہید چک استتاں، علی اکبر استتی، ہمایانی کرا، خاندان مردمانی کرا جو استیں لاش مبارک جو استیں ہیر کتی۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں تلوار کشتی، ہمے نیمگا چہ جو استیں شمر یک بدبخت کمانڈریا، آ جو استیں آئیا گوشت، آواز داتنتی وتی فوجی کہ برے حملہ بکنے، برے حملہ بکنے، حضرت امام حسین سرا حملہ بکنے، بجنتی۔ تو آیاں جو استیں ہمت نہ بیگا یا درو لرزگا لگتاں، پشتاٹگا لگتاں۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ گرم گرم آ حضرت امام حسین، چیا کہ ایشاں جو استیں چیزے روچا آپ بند کتگا، آپ ورگا بھی نیشت کتے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ ورگا شو، وتی جو استیں مشکا پر کنگا لگے، ہمے یا آپ ورگا لگے دستنگوں، تو یک فوجی استا، کمانڈرے استا، آئیا جو استیں یک تیرے یل دات حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ سرا۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دپا ہا تیر لگی تو ہونا ہیریچ بیتیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ترا قابو کنگا لگی، پدا جو استیں تلوارا چکرینی، آ درائیں پدا پشتا اٹاں، آ دیما چہ شمر یک کمانڈرے بیتیں، شی درائیں ہور بیتے حملہ کنے، بلے کسی ہمت نہ بیگا لگے۔ تو آخر یک بدبختے استا، آئی نام منا ذہنا نہائیگیں، آئیا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ سرا جو استیں تیر جے، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں کپت۔ حضرت امام حسین بازینیا جو استیں 10 مردماں زخمی حالتا جو استیں 70 چہ برز، 80 چہ برز حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جسم مبارکا جو استیں تیر لگتگا۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ یکبارگی یعنی کہ زخمی حالتا دم برتگا۔ تو باز زخما دپا چہ ہون درگتی، دتان کپتگتنتی۔ تو بدبختیں شمرا گو کہ جو استیں 10، 15 ہور بیتے جو استیں حملہ بکنے، تاکہ جو استیں کسی یکی سرا جو استیں ہون بدلہ جو استیں بہتیں۔ تو ہمیں بدبخت ابن زیاد فوجا آدما چہ برزا نشتگا یزید خلیفہ یا ہمائی جو استیں، یعنی کہ ابن زیاد حکماں چہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں ہمیں حالتا جو استیں شہید کننتے۔ جو استیں شہید کنگا چہ رند حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں سر جو استیں قلم کتے، ابن زیاد دربارا آرتے۔ ابن زیاد انچیں بدبختیا من جو استیں شمارا گوشت نہ کنگا، ہما جو جنگی تال استتاں، ہمائی جنگی تال سرا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ سر ایر کتے۔ پدا انچیں بدبختیا، انچیں بیکاریں مردمیا گوشتی، چے گوشتی کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ سرا جو استیں شہرا جو استیں بچکرینے، تاکہ مردمانی دل تہا خوف بیتیں۔ ہمے پیم جو استیں ابن زیاد خوف مردمانی دلا دلائینت۔ تو بہرحال ہمے پیم حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں شہید کنگ بیت۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شہید کنگا چہ رند ہما جو قاتل بیتگاں، ہمایانی انجام چے بیتا؟ نی من شمارا ہما قاتل استاں، آیانی انجام باروا شمارا گوشاں کہ آیانی جو انجام بیتا، دنیا تہا بھی ذلیل بیتگاں، آخرتا تو ذلیل بیاں ہی بیاں۔ تو لہتے چیزے من شمارا گوشاں، اے کتابے تہا لکھتا کہ آیانی انجام بھی باز جو استیں خطرناک بیتا۔ آیانی انجام چے بیتا؟ انچو کہ لہتے مردمانی جو استیں چون بیتا انجام، یک گوشاں کہ بھی اے فوجی تہا یک پیریں مردے استا۔ آ پیریں مردا بھی جو استیں بدبختا جو استیں حضرت علی رضی اللہ تعالی عنہ بغض آئی دلے تہایا، امام حسین بغض آئی دلے تہایا، آ ابن زیاد مردما، آ جو استیں پیریں مرد واب بھی صوبہ پات کے کوریں، ہچ نگندگیں۔ تو مردماں جست کو کہ بھی تو کور چتو بیتگے؟ تی چمانی روشنائی چتو شتا؟ آئی ءَ گوشت کہ من یک وابے دیتا، وابا صلی اللہ علیہ وسلم منی وابا اتکا۔ تو وابا واجہ اتکا، تو چون کنے واجہ منی وابا اتکا، واجہ وتی آستین جو استیں برزا کتا بیتگاں، واجہ دستا یک تلوارے بیتا اور دیما یک چادرے بیتگی چمڑہ، آودا ہما چمڑہ چادر بیتا کہ آودا جو استیں، یعنی کہ مردم قتل کنگ بیاں اور اچ مردمیا حضرت امام حسین قتل کتا بیتا، 10 فوجیانی لاش بھی ہیر بیتا۔ تو واجہ چون کو یک ہونے منی جو استیں چماں جو استیں مشت، من صوبہ پاد اتکاں کور اتاں۔ تو ادا چے خبر کپت کہ ایک خطرناکیں، یک پیریں، کماشیں، بغض، عناد والا یا جو استیں حالت بیت، جو استیں وابے گندی، شپا جو استیں کور بیتیں۔ دگہ کی انجام چے بیت؟ دگہ یک مردمے استا، دگہ یک فوجی انجام کمانڈری حالت اے بیتا کہ آئی دیم عجیب نمونہ سیاہ تری۔ مردم جست کننتی کہ بھی اے حضرت امام حسین رضی اللہ عنہ قتل چے رند، شہادت چے رند قتل کتگن ظالماں۔ تو مردم جست کننتی کہ بھی تو وا شر بیتگے، تئی دیم عجیب نمونہ ءَ سیاہ چون بیتا؟ تو ایشی ءَ شمارا خبریں چے گوشت؟ اے گوشی منی واب شتا شپا، من جو استیں اے پیم کتا کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آوایاں رضی اللہ تعالی عنہ نگوشتا بدبختاں، تو ہمائی حضرت امام حسین جو استیں سر من جو استیں تی گوڑا یا جو استیں یعنی کہ ہیر کتا بیتا، ابن زیاد جو استیں دربارا بیتا۔ تو من واب منی شتا شپا، من کمے اگر واب کپاں تو دو بلائیں مردم کئے، آ جو استیں منی دوئیں دستا گراں، براں منی دیما اے جگہ گراں اور منی دیما آس توکا مان کناں، منی دیم جو استیں سچگا لگی۔ ہم مروچ ہمے پیم بیتیں، منی واب شتا، کمے اگر واب کپاں تو منی دیم جو استیں ہمے پیم سچی۔ تو اے ہمے پریشانیا، ہمے عذاب تہا چیزے روچ زندگ بیتیں، پدا دنیا چے مری روتیں اے مردم۔ دگہ یک مردمی حالت چون بیتیں؟ دگہ یک مردمی حالت بھی کتاباں لکھتا کہ آئی انجام بھی یعنی کہ باز خراب تری۔ آئی انجام چے بیتیں؟ اے دو مردمانی من شمارا گوشت، ہما مردم کہ آئی ءَ جو استیں چون کتا کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ ورگا لگتا دریائے فرات چے، ہما بدبخت ءَ جو تیر جتا نا، تیر جتگی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دیما دپا لگتا تو آپ ورگا نیشتگی۔ تو ہمے مردم حالت اے بیتا، آئی لوگ والا دگہ سنگت ساتھی گوان گوشتا کہ بھی ہمینچو آپ وا وا شی تن نہ پروشی، ہچ دگہ ہچ چیز نہ وا، شی منا آپ بیارے بدیتے، منا آپ بیارے بدیتے۔ تو اے مردم اشی زندگی ءَ تن نہ پروشی، تو چیزے روچے زندگ بیتیں، گوشاں کہ اشی لاپ جو استیں ترکی، اشی لاپ ترکی، اے دنیا چے مری روستیں روتیں۔ تو بچارے اے جو استیں قاتل، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ہرچ فوجی شامل بیتا، اے دستہ ءِ تہا شامل بیتا، مظلوم جو استیں، مظلوم بیتگاں حضرت امام حسین، آئی ساتھی، تو ایشاں جو استیں صرف گوشتا بی مارا برزا چہ آرڈریں، مارا یزید ءِ آرڈریں، مارا ابن زیاد ءِ آرڈر ملتا، ما لوگانی توکا پتریں، ما جو استیں خیمہ بھی سوتکگ انت، ایشاں نہ چک چارتا، یک کسان معصوم چکے زین العابدین نہ بیتا، ہما صرف مجل داتگے، باقی درائیں بازیں ایشاں جو استیں شہید کتا۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ قاتلانی انجام جو استیں ہمے پیم بیتیں۔ آ نیمگا چہ گوشاں کہ یزید ءِ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ءِ جو استیں شہادت چہ رند یزید بھی زیادہ حکومتی کت نہ کاں، یزید ءِ واسطہ بھی باز مشکلات کایاں۔ تو ہرچ نیمگی ءَ چہ، ہر شہری ءَ چہ اے انیگیں دور ءَ بسمجھے کہ احتجاج شروع بیاں، جلسہ شروع بیاں، بازینے مدینہ منورہ چہ تلوارا کشی، گوشی کہ ما ننگی جو استیں ہرچ پیمیں ما جو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بدلہ ءَ گریں۔ گوشاں کہ یزید ءِ حکومتی تقریباً 2 سال چیزے ماہ بیتیں، لہتے گوشاں چیزے 3 سال چیزے ماہ بیتیں۔ تو حضرت، یعنی کہ یزید بھی جو استیں بدبخت، یزید بھی جو استیں یعنی کہ پریشانی حالت انگو آئی حکومتی جو استیں ختم بیتیں۔ تو دیما پدا اے پیم بیتیں کہ کوفہ ءِ گورنر بیتیں، آئی گورنر ءِ نام جو استیں کئے بیتیں؟ آ گورنر جو استیں مختار بیتیں۔ آ مختار جو استیں گورنر بنی عراق ءِ کوفہ ءِ مضبوطیں گورنرے بیتیں۔ آ گورنر بنی مختار پدا آ گوشی نی ما جو استیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ قصاص بدلہ آں گراں۔ ہرچ اعلان کنتیں، گوشی کہ بھی ہرچیا جو استیں، حضرت امام حسین رضی اللہ، ہرچ فوجیا جو استیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جو استیں قتل شامل بیتا، آ درا جو استیں قتل کنگ بیاں، آ درائنی جو استیں قصاص گرگ بیتیں۔ تو بازینے تچی، تو حضرت امام مختار گورنر بھی تو آ چون کنتیں انٹیلیجنساں باز زور جاں خرچ کنتیں، ایجنسیاں پرمائی مختلف جو استیں انٹیلیجنس روپ ءَ مردم جو استیں گلی کوچہ ہر جگہ جو استیں تلاش کنگا لگا، ہما فوجیاں تلاش کنگا لگا۔ تو جو استیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جو استیں مقابلہ ءَ ہور بیتگاں۔ گوشاں کتابانی تہا لکھتا یک روچیا 248 مردمانی جو استیں مختار سرا قلم کنتیں ہما فوجیانی کہ جو استیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جو استیں مقابلہ ءَ ہور بیتگاں۔ اے بیت انجام۔ اور پدا لہتے انچیں مردم ہما کمانڈر استتاں کہ آیاں چون کتا بیتا، اے جو استیں یکیں روچا آیانی سر قلم بیتیں، لہتے جو استیں تیر جتا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرا باز بدبخت، یعنی کہ ہما جو کمانڈر بیتگاں، آیانی حالت بھی انچو کتا، مختارا چون کتا کہ جو استیں لہتی دست جو استیں پاد برتگنتی اور کچکانی حوالو کتگی۔ ہما جو شمر بیتا، منی خیالا کتاب تہا لکھتا کہ ہما جو کمانڈر بیتا یا شمر یا دگرے، شمر بھی کمانڈر بیتا، عمر بن سعد آ بھی بازیں کمانڈر بیتا۔ تو بہرحال کمانڈرانی حالت بھی باز دردناک جو استیں اللہ رب العزت دنیا یا جو استیں پیش داشتا۔ اے کمانڈر فوجیانی حالت بھی اللہ رب العزت ءَ جو استیں دنیا ءَ بھی ذلیل بیتگاں، آخرت ءَ جو استیں ذلیل بیاں ہی بیاں۔ تو اے بیت انجام، یعنی کہ ہما جو گورنر بنت کوفہ ءَ، آئی ءَ بھی جو استیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یک یک مردمے، یک یک مردمے جو استیں گتگی۔ ہمی چیا کہ جو استیں بیچارے نی ما شما غور و فکر بکنیں، بہرحال ہمے پیم حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بدلہ گرگ بیتاں دنیا ءِ تہا، آخرت تو اللہ رب العزت وت پہ گریتے۔ تو نی ما شما غور و فکر بکنیں اے واقعہ چے، اے واقعہ چے مئے واسطہ چے سبقیں، مارا چے ملگیں، مارا ہمے چیز ملگیں کہ ہما زمانگا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جو استیں بیعت نہ کتا، یزید بیعت نہ کتگی، انکار کتگی، حمایت نہ کتگی۔ چی واسطہ انکار کتگی؟ وشیں قرآن خاطر۔ چی واسطہ انکار کتگی؟ گوشتگی کہ یزید کرتوت شر نیاں، ایشاں بیت المال جو استیں وتی ملکیت سمجھتا، وتی پیما خرچ کنگا انتی، ہرچ پیمے دل گوشگیں کہ فلانی بھی حجا روان دے، فلانی عمرہ روان دے، وتی طرف چے جو استیں وتی ہم نوائیں نوازینگیں، وتی سنگت ساتیاں پوسٹ دیگیں، وتی جو استیں عزیز و اقاربا بلائیں بلائیں گورنر بنائینگیں، عہدہ دیگیں، دگے بازینے جو استیں حقا تلفی کنگیں۔ تو ہمے پیم حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ چے گوشتا، خطبہ شمارا گوشتگا کہ اے مردماں بچارے کہ شریعت تہا نوکیں نوکیں چیز آرگیں، اور شریعت واجہ صلی اللہ علیہ وسلم سنت ختم بیگیں۔ اے مردماں، من شمارا جو استیں گوشاں کہ واجہ صلی اللہ علیہ وسلم سنت حفاظت بکنے، وشیں قرآن، اللہ کتاب جو استیں حفاظت بکنے، ہمائی سر عمل بکنے، ہمائی سر عمل بکنائنے۔ تو بہرحال یزید بیعت چے انکار کتی۔ انی زمانہ، انی زمانہ جو استیں ووٹ استیں، ما غور و فکر بکنیں کہ ووٹ یک شہادتے، ہما زمانگا بھی بیعت یک شہادتے بیتا، یک گواہی بیتا کہ بھی اے فلاں مردمے امانت دارے اور اے بے ایمانے نہ نا، لہذا من اشی باروا گواہی دیاں۔ تو لہذا ما غور و فکر بکنیں، ووٹے باروا بھی انشاءاللہ یک بلوچی ویڈیو میں اڈ کناں اگر زمانگ کہتیں۔ تو ووٹے زمانگ ٹیم بیتا بیتا ادا میں پاکستان آ تو من یک ویڈیو ایڈ کتا اردو تہا، ماشاءاللہ بازینی چارتا، 200 چے برز مردم چارتا۔ تو بہرحال حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آخری گپا جناں، وقتی تقریباً 14، 15 منٹ بیتا۔ تو اے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ فضیلت، اہمیت اور حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ باروا، یعنی کہ فضیلت، اہمیت باروا، واقعہ باروا مئے ایمان حصہ ہیں۔ تو ما شما بھی غور و فکر بکنیں کہ دیمے اگر ظالمیں اور حکمران ظالماں یا دگہ مردم ظالماں، کدی بھی آیانی حمایتا مردم مکنتیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ، انچو کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو استیں ہر وقت یعنی کہ ظالمانی مقابلہ کتگی، کدی بھی ظالمانی حمایت نہ کتگی۔ کم سے کم ما بھی شریں مردماں ووٹ بدیں اور حرابیں مردماں چہ دیر ببیں اور حرابیں مردمانی کدی بھی طرفداری مکنیں۔ تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔